ضلع کیچ دمک بلو مندا رشیدہ حمید کوشو زالبولانی ٹپی کنگے علاپا مند ملکہ رواں کی کشتہ گو لیویز تانہ دیما زاشانی درشن کتک مچیاچی مند چاگردی شخصیت آجی محمد نور رن ایوب دریاز انور حادلو ضیاء بلوچا تران کتو گشت کے گوستگی روچا 19 جونا مند دمگ بلوا یک لینگویج سنٹری استاد عبدالرزاق کو عمران دستہ رشیدہ حمید شہادتو میرنسا پریدہ و عزیز بلوچ ٹپی کنگے علاپا مرچی بلوچ یکجہتی کمیٹی نے مگا بلوا چی رواں کی درکنک بتک رواں سوروا مچی دروشما بدل بتک گوشتانک دیوں کا گوشت کے رشیدہ حمید قول گما ماں دل پدردی درشان کنا او دا کوشندہ سزاد یک نبان قولا انصاف رسگا تک مند محلوک یکجا اور تپاکی عہدہ کا گورسرا لوٹ کنک بت کے دزگیر بتگی کوشندہ پاؤ دیگ ببند اے رواں کو مچے تہا مند زالبول مزنے کچیا ہوار بتگاں طرف شاہ تربت